اینجا دفتر مرکزی رادیو آزادی است و شما برنامه خبری را تماشا دارید. شعله گلخوجه هستم. سلام. نخست مرور میکنیم به سرخط موضوعی امروز 9 نوامبر. گروه تندروی دولت اسلامی مسئولیت آشوب در زندان شهر خوجند را بر عهده گرفت. مقامات رسمی تا هنوز خاموشند. در آستانه جشن و چهره زنانه میلیسای توجیک دختران هم میخواهند در برابر مردان در آرامی و ترتیبات جامعه سهم گذارند. من یک حادثه را با چشم خودم دیدم و شاهد حال گشتم که چی طور دختر از جانب مادر خود رنج و شکنجه دچار می شود. و عاملان سوختار اتوبوس جزا گرفتند. دادگاه رانندگانی را که باعث مرگ 52 مهاجر ازبک شدند به زندان محکوم نمود. گروه تندروی دولت اسلامی مسئولیت آشوب خونین در زندان رقم 3 شهر خوجند را بر عهده گرفت. این گروه تروریستی روز 8 نوامبر توسط پایگاه خبررسانش اعماق ادعا کرده است که آشوب را یکی از جنگجویان گروه برانگیخته است. عصیان در زندان مرکزی ولایت سوخت شب 7 نوامبر رخ داد و در آن دست کم 24 نفر به هلاکت رسید. اما تا حال مرگ 2 زندانبان و زخمی شدن 6 همکار آنها تصدیق شده است. با گذشت 2 روز یگان نهاد دولتی آماده نیست که حادثه را شرح دهد. رادیو آزادی تلاش کرد با عزت‌الله شریفزاده معاون وزیر عدلیه و سردار ریاست زندان‌های تاجیکستان تماس بگیرد. یک مسئولیت هستم خواهر عزیز که شما همین پروکراتورای ولایت بروید اگر یگان گاه باشد و یک گاه می‌ذارد. من در دوشنبه هستم. من هیچی گفته نمیتونم. من نمیدونم این گفتم. سکوت مقامات رسمی تاجیکستان در رابطه با آشوب اخیر در زندان شهر خوجند باعث نشر خبرهای ضد و نقیض در رسانه‌های داخلی و خارج شده است. خبرگزاری‌ها درباره تعداد هلاک شده‌ها و زخمیان رقم‌ها و فرضیه‌های مختلف را پیشنهاد می‌کنند. آخرین تحولات اطراف این قضیه را از معصوم محمد رجب می‌شنویم. منابع نزدیک به تفتیش حادثه آشوب در زندان رقم 3 شهر خوجند با پیوندان محبوسانی در ضمن این آشوب به هلاکت رسیده خبر دادند و گفتند که میتوانند آمده جسدی او را بگیرند. ولی در حال حاضر درباره شماره به هلاکت رسیدگان و زخمی شدگان در ضمن این آشوب در محبس یگان خبری رسمی پخش نشده است. در بیمارخانه ولایتی سوخت در شهر خوجند گفتند که در اونجا 6 نفر مجروحان بستری کرده شدند و آنها کارمندان محبسی رقم 3 می باشند که در ضمن آشوب در این محبس زخم برداشتند. ولی به خبرنگاران اجازه صحبت با آنها را ندادند و حتی گفتند که حال حاضر حتی کارمندان مقامات نیز آنها با آنها صحبت‌های دراز برای صحبت‌های طولانی کردن امکان ندارند چون که وضع سلامتی آنها هنوز این گونه امکان را نمی‌دهد. بعد یک ماه محاکمه دادگاه در قزاقستان حکم 5 نفر گمانبر در هلاکت 10 مهاجر ازبک را اعلام نمود. اول همین سال در راه به سوی روسیه اتوبوس حامل مهاجران آتش گرفت. از میان مسافران تنها 5 نفر زنده ماند. هرچند راننده‌های اتوبوس به بیگناهی خود پایفشاری کردند ولی طبق حکم دادگاه چند سال پشت پنجره خواهند بود. کیومرث عطا گزارش می‌دهد. دادگاه در شهر اقتپی قزاقستان حکم 3 نفری متهم در سوختار اتوبوس حامل مهاجران ازبک را صادر کرد. در این حادثه در ماه ینور امسال 52 مهاجر از نمنگان ازبکستان سوخته و 5 تن دیگر آسیب دیده بودند. دادگاه قزاقستان نورجان قرغیزبایف مقصد پرنبکوف و برات تنتوف راننده‌های اتوبوس را 5 ساله از آزادی محروم کرد. آنها همچنین از حق رانندگی به مهلت 7 سال محروم شدند. دادگاه راننده ها را در ویران کردن قاعده های ضد سوختار عیبدار دانست. اما برات تنتوف یکی از محکوم شده ها از حکم دادگاه نارضایی کرد و در تالار مرافعه گفت که وی در اتوبوس مسافر بود نه راننده. مؤسس شرکت ازیا ترانزیت سرویس نورلیبک تلیبایف و مکانیک شرکت بهادر پردهبایف که اتوبوس به آنها تعلق داشت نیز 3 ساله حبس شدند. دادگاه اینچنین حکم کرد که عیبدار شونده ها به هر کدام از خانواده قربانیان $5000 جبران پرداخت خواهند کرد. اتوبوس حامل مهاجران ازبکستان ماه ینور امسال در شورای در ولایت اقتپی قزاقستان آتش گرفت. 5 نفر از مسافران نجات یافتند ولی 52 تن از مسافران همراه با اتوبوس سوختند.
همه آنها ساکنان ولایت نمنگان ازبکستان بودند. پرزیدنت ازبکستان شوکت میرزیوف گروهی ویژه‌ای را به قزاقستان فرستاده بود تا در جریان تحقیق و شناسایی جسدها و سبب سرزدن فاجعه با مقامات قزاقستان همکاری کنند. بر روسیه سالانه تا 2 میلیون ساکن ازبکستان برای کار و زندگی می روند. بیکاری و کمبود درآمد در وطن آنها را وادار می کند که در شهر و منطقه های مختلف روسیه در بخش ساختمان، تجارت و خدمات دیگر فعالیت کنند. آنهایی که امکانی مالی بهتر دارند از راههای هوایی و آنهایی که امکانیت محدود دارند توسط قطار راه آهن یا اتوبوس بر روسیه رفته می آیند. رو می‌ریم با موضوع دیگر. امروز در دوشنبه بینای نوی وزارت کارهای داخلی و هم مرکز مبارزه با تروریسم و افراطگرایی و سپاراتیسم را به استفاده دادند. در رسم افتتاح رئیس جمهوری تاجیکستان امالی رحمون شرکت داشت و به مناسبت روز ملی به چندی از کارمندان حفظی حقوق رتبه‌های مخصوص را سپارید. طبق تقویم تجلیل روز ملی ها در تاجیکستان 10 نوامبر است. در استانه این سنه سربینازی روح‌الله و شهلای عبدالله به فعالیت زنان در این ساختار توجه کردند. هر روز زیبا خالدوربیکова با نابالغان دشوارتربیه و جنایتکار سر و کار دارد. و من همیشه یک فکر دارم که نابالغ این شخصی است که برای عملهای خود حالا جواب داده نمیتواند. او دوام 25 سال شیوه مناسبت با آنها را تکمیل و تنظیم کرده است. آن هم معمولی نیست. یک صحبتی خوب کنم تحت دل اونها رو فهمم و در همین حالت هم کوشش میکنم که یک با اونها کمتر تاثیر رسانی کنم. полковник خالدوربیکова را مادر بودنش از صف قفا نکشید. توی میشدن که ما باید سحر بر وقت در کار میشدیم. ما باید سحر ساعتی 7 بسیار وقت ما در میدان برآمده الکای با لباس نظامی باید که در قطار راست میستودیم. اما سحر کودکان رو باز به باغچه بچگان بردن در کار بود و با اونها خوراک خوراندن لازم بود. در میلیسای توجیک 1500 زن کار میکنند. زیبا از جمله آنها است که میاندیشد افزودن زنها در این نهاد میتواند کمی هم باشد تیمسال میلیسا را ملایم سازد و به مردم نزدیک کند. در همه کارهایی که برای زن مشکل است من میبینم که امروز زنان تاجیک کوشش میکنن، حرکت میکنن که همین در همین کارها کار کنند و میبینم که آنها از عهده وظیفه‌های خود خیلی خوب میبرند. اکثر زنها در بخش حجتگذاری کار میکنند. زنهای مفتش و ناظر منطقوی انگشت شمارند. اساساً در سمت مثلا تفتیشات، سمت مثلا انالیتیک، کارهایی که نسبتاً مثلا سبکتر است زنان ما فعالانه مثلا شرکت دارند. عزیزه دولتشویوا полковник میلیتیا معلمه اکادمی وزارت کارهای داخلی میگوید با وجود آن که میلیسا یک کسب مردانه شناخته می شود تعداد زیادی دختران به این کسب رغبت دارند. امسال به فرق از سالهای قبلی تعداد دانشجویان اکادمی میلیسا زیاد شده است. تنها در سال جاری 26 دختر دانشجوی این اکادمی شدند. بهریگل بابیو از ناحیه درواز میگوید در جامعه بی‌عدالتی ها را مشاهده کرد و برای رفع آن خواست میلیسا شود. وقتی که من در مکتب تحصیل میکردم در صنف 10 و 11 میخواندم، من یک حادثه را با چشم خودم دیدم و شاهد حال گشتم که چی طور دختر از جانب مادر خود با رنج و شکنجه دچار می شود. بهریگل در گروهی که تحصیل میکند یگانه دختر است و به گفته خودش این برایش چندان آسان نبود. حالا به این عادت کرده است. در شرایط امروزه زورآوری نسبت زنها بسیارتر از طرف مردان به چشم می رسد و برای پیشگیری این گذراندن کارهای پروفیلاکتیکی این بسیارتر خوب است که میلیسا زن در این جاده کار و فعالیت کند که نسبت به مرد زن بسیارتر زن را میفهمد. در تاجیکستان هر سال روز 10 نوامبر همچون روز میلیسای تاجیک تجلیل می شود. امسال قرار است این عید در دایره یک جلسه با تنتنه با حضور پرزیدنت امامعلی رحمان در فیلارمونیای دولتی تاجیکستان برگزار شود. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. در پاکستان یک محله است که شاید بهترین راهبلدهای جهان در آن جویند. این محله در یک منطقه نزدیک به کوههای بلند پامیر و تیانشان است. اما این کوهنوردان زندگی سختی دارند و هر سال شمارهشان کم می شود. چرا؟ شادمانی یتیم در این باره میگوید.
дараи Шимшоли Покистон, макони зисти беҳтарин кӯҳнавардон ки ҷаҳон чизе дарбораашон нашунидааст. дар ин дараи сард фақат 140 нафар зиндагӣ мекунанд. бисёре аз ин кӯҳнавардон ба экспедитсияҳои байналмилалӣ кӯмак карданд ки қуллаҳои баланди инҷоро фатҳ кунанд, аммо дар иваз подоши зиёде намегиранд. падари ман нахустин кӯҳнаварди Шимшол буд. ман аз ӯ илҳом гирифтам ва пайраваш шудам, вале чун дидам ифтихор ё подоше надорад, ба бачаҳоям гуфтам кӯҳнавард нашаванд. фозил али қуллаи чуҳурғӯриро 3 маротиба фатҳ кардааст ва бениқоби оксигенӣ. ин қулла баъди ҷомолунгма дуввумин қуллаи баланди ҷаҳон аст. даҳҳо нафар зимни фатҳи он ҳалок шудаанд. бо вуҷуди таҷрибаи зиёд, кӯҳнавардони покистонӣ дар муқоиса бо ҳамкорони хориҷиашон пул, бима ва дар ҳолатҳои фавқулода кӯмаки ночиз мегиранд. али ҳамаи инро медонад, вале бори севум аст ба ин қуллаи ба истилоҳ мурод меравад. вақте бармегардам мегӯям безор шудам, дигар намеравам, аммо бепул ки мемонем дигар бора меравем. дар ин ҷо 5 қуллаи бештар аз 8000 метрӣ аст ва дар мавсими кӯҳнавардӣ роҳбаладони покистониро ба кӯмак мехоҳанд. ҳоҷи Парвин 10 сол пеш шавҳарашро илтиҷо кард ки наравад, вале ноилоҷ бо ӯ худоҳофизӣ кард. ҷасади ӯро ки дар қуллаи ҷуҳурғурӣ бо 11 нафар ҳалок шуд, наёфтанд. ба ӯ гуфтам зиндагиамон хуб аст, ба чизе эҳтиёҷ надорем, аммо гӯш накард. то ҳол ба худ нафрат мехонам ки чаро монеи рафтанаш нашудам. ҳоло зинда мебуд. шавҳари Гулдона низ дар ҳамон рӯз ҳалок шуд. барои марги шавҳараш 2 сол баъд $2,500 ҷуброн пулӣ гирифт. ҳеҷ касе нест кӯмак кунад. касе ҳам кӯшиш накард аз ҳукумат ва ё ширкат пул бигирад. моро танҳо гузоштанд. Шимшол дар баландии 3000 метр аз сатҳи баҳр ҷойгир аст ва кӯҳнавардӣ дар хуни мардуми инҷост. мардуме ки қуллаҳои баланди Покистонро мисли 5 ангушташон медонанд, вале кам касоне онҳоро мешиносанд. дар боғи ботаникии шаҳри Париж ки гӯшае барои ҳайвоноти ваҳшӣ ҳам дорад, нахустин бор дар тӯли 13 сол орангутан, яке аз навъҳои нодири маймун аст, ба дунё омад. гузориши навбатии мо дар ҳамин бора қисса мекунад. боғи ботаникии Париж сокини нав дорад. баъди соли 2015 бори аввал аст ки дар ин ҷо орангутани калимантанӣ таваллуд мешавад. маймуни модинаро ки 17 октябр ба дунё омад, Ява ном доданд. як ҳафта пеш таваллуд шуд. ҳоли Ява бисёр хуб аст. хуб мехӯрад. модараш бо нигоҳбонон унс гирифтааст. худаш бачаашро нишон дод. ба мо иҷоза медад ки ӯро назорат кунем. ба он наздик нашавем ва ба ҷараёни табиии муносибати модару кӯдак дахолат накунем. бачаҳои орангутан то 8 солагӣ бо модар мемонанд ва баъдан мустақил мешаванд. дар табиат 40 сол, дар боғи ҳайвонот 50 сол зиндагӣ мекунанд. яваро ба боғи ҳайвоноти дигар мефиристем, вале баъди 10 сол модар бояд бачаашро бузург кунад. орангутанҳои калимантанӣ дар вартаи нобудӣ қарор доранд. сабаби он маҳви ҷангалзорҳои Индонезия ва Малайзия, макони сукунати онҳо ва шикори ғайриқонунӣ аст. аз ин навъи ҷонвар дар ҷаҳон фақат 60,000 адад мондааст. ва додгоҳи дар шаҳри Лондони Бритониё Замира Ҳоҷиева ҳамсари раиси пешини бонки байналхалқии Озарбойҷонро дар ивази гарав аз ҳабс озод кард. ӯро ҳафтаи гузашта баъди он боздошт карданд ки дар маркази тиҷоратии Ҳарротс якбора 16 миллион фунт харҷ кард ва ҳам бо арзиши 20 миллион фунти дигар амволи ғайриманқул харид. Ҳоҷиеваро дар Озарбойҷон дар дузӣ айбдор мекунад. нисбати ӯ бо моддаи ғасби ғайриқонунӣ маблағ парванда боз шудааст. 15 дақиқа ки дар ихтиёр доштем ба поён мерасад, аммо шумо метавонед хабаргузоришҳои муҳимро аз вебсайти Радио Озодӣ пайдо кунед. фардо навиди бомдодӣ тақдими шумо мешавад. фаромӯш накунед. то фардо, худо нигаҳдор.